خاران ءَ جنگی ویل ءِ ہلاپ اثرمندیں کہول ءَ چیک چوک ءِ سرا نندانک جتگ، زہرشانی درشان کتگ۔ مزن دگ بلاک کتگ۔ زہرشانی کنوکانی گوشگ اِنت گوستگیں شپ ءَ دل آرام محلہ ءِ نوابزادہ منیم نوشیروانی ءِ سلاہ بندیں مردماں سی ٹی ڈی ءِ ٹیم ظاہر کتگ۔ سلاہ ءِ زور ءَ زر، سور لٹ ءُ پل کتگ اَنت۔ زہرشانی جتائیں سیاسی قبائلی رہشوناں ہم بہر زرتگ۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ مصر ءِ وزیر خارجہ ءَ گوں ٹیلی فونک رابطہ کتگ، خطہ ءِ جاورحال ءُ اہمیں کوشش ءِ سرا پیش رفت ءِ ہیال ءُ لیکہ درشان کتگ۔ جماعت اسلامی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ پیٹرولیم مصنوعات ءِ نہاد ءَ گیشی رد کتگ، سرکار ءَ گوں لوٹ کتگ پیٹرولیم لیوی ہلاس کنگ بہ بیت۔ آئی ءَ گوشتگ لیوی گیش ٹیکس ہلاس کنگ ءِ جاہ ءَ پیٹرول ءُ ڈیزل گیش گران کنگ بوتگ، چرشی ءَ نیزگاریں طبقہ سک اثرمند اِنت۔ پیٹرولیم مصنوعات ءِ نہاداں گیشی ءَ پد ٹرانسپورٹراں وتی کرایہ گیش کتگ۔ کرایہ گیشی ءَ پد ٹرانسپورٹ ہاؤس ءَ دیوان بیتگ۔ سیکرٹری آر ٹی اے ءُ ٹرانسپورٹرز ءِ نیام ءَ گپ بیتگ۔ کرایہ 3 بگر 4 درسد داں گیشی کنگ بوتگ۔ کوئٹہ مشرقی بائی پاس سریاب روڈ ءِ نزیک ءَ واقع لنک روڈ ءَ ناشناسیں مردماں گاڑی ءِ سرا تیرگواری کتگ، چرشی ءِ آسر ءَ یک مردمے بیران، ویل ءَ پد ملزمان تچگ ءَ سوبمند بیتگ اَنت۔ بولان ءِ دھادر سٹی پولیس تھانہ ءَ ناشناسیں سلاہ بندیں مردماں جوانیں سلاہ چارج کتگ، چرشی ءِ آسر ءَ یک پولیس اہلکار شہید جبکہ چار اہلکار ٹپی۔ پولیس ءِ ردا ارشکار تھانہ دستی بمب ءُ راکٹ ءَ چہ نشانگ جوڑ کتگ، جبکہ تیرگواری ہم کنگ بوتگ۔ بنجاہی تحقیقاتی ادارہ ایف آئی اے ءَ درقانونی آئل اسٹوریج، پٹرول دزی ءِ ہلاپ مزنیں کاروائی کنان ءَ مہران ٹاؤن ءَ جوڑ یک درقانونی آئل ڈیپو ءِ سرا چھاپہ جتگ۔ ایف آئی اے اینٹی کرپشن سرکل ءِ اے کاروائی ءِ نیام ءَ چار ملزمان دزگیر، جبکہ 50,000 لیٹر گنجائش ءِ ٹینکر ہم دست کپتگ۔ دفتر خارجہ ءِ ربالکار ءِ ردا صدر زرداری چین ءِ شیڈیول شنگ کنگ بوتگ۔ صدر زرداری چینی حکومت ءِ دعوت ءِ سرا مروچی بیجنگ ءَ سر بیت۔ تر ءُ تاب ءِ نیام ءَ صدر زرداری چینی صوبائی قیادت ءَ گوں گند ءُ نند کنت۔ سندھ ءَ روکیں سال ءَ انگت ءَ ڈینگی ءِ 220 کیس رپورٹ بیتگ۔ محکمہ جان سلامتی ءِ ردا یکم جنوری ءَ بگر 23 اپریل داں کراچی ءَ ڈینگی ءِ انگت ءَ 183 کیس رپورٹ بیتگ۔ کراچی ضلع شرقی ءَ چہ ڈینگی ءِ 66، جنوبی ءَ چہ 39، وسطی ءَ چہ 38، ملیر ءَ چہ 19، کیماڑی ءَ چہ 10، گربی ءَ چہ ہپت ءُ کورنگی ءَ چہ چار کیس دیما اتکگ۔ سروزیر سندھ مراد علی شاہ ءَ گوشتگ، ملیریا یک قابل علاج مرضے، تاہم احتیاط ءُ بروقت تشخیص نہ بیگ ءِ سبب ءَ جان لیوا ثابت بیت کنت۔ سروزیر سندھ مراد علی شاہ ءَ عالمی یوم ملیریا ءِ موہ ءَ وتی کلوہ ءَ گوشتگ، ملیریا ایوک ءَ یک تپ نہ اِنت، بلکہ یک سنگین خطرہ ئے ہم جوڑ بیت کنت۔ امریکہ ءُ ایران ءِ نیام مذاکرات ءِ دومی دور اتوار ءَ بوگ ءِ گمان اِنت، چوشکہ پاکستان ءُ ایران ءِ وزیر خارجہ انوگی اسلام آباد تر ءُ تاب ءَ پد مشاورت ءِ آسر واشنگٹن ءَ چہ شیئر کنگ ءِ واستہ تیار اِنت۔ سفارتی بنشون ءِ گوشگ اِنت، ایرانی وزیر خارجہ پاکستانی قیادت ءَ گوں گند ءُ نند کنت، مذاکرات ءِ پیش رفت ءُ آیوکیں مرحلہ ءِ سرا غور کنگ بیگ ءَ اِنت۔ کراچی ءَ ہوار سندھ ءِ جتائیں ضلعاں موسم گرم بیگ ءِ پیش گوشی کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا سندھ ءِ گیشتریں ضلعاں مروچی موسم گرم ہشک بیت اِنت، جبکہ جامشورو ءَ کمیں جاہاں ہور بیت کنت۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی ءَ فیلڈ مارشل عاصم منیر ءُ نائب مزن وزیر اسحاق ڈار ءَ گوں گند ءُ نند کتگ۔ ایشی ءَ چہ پیش ایرانی وفد ءِ آمد ءِ سرا فیلڈ مارشل ءَ نائب مزن وزیر ءَ آئی ءِ استقبال کتگ۔ پیٹرولیم ڈویژن یک ہفتگ ءِ پیٹرول ڈیزل نہاد ءَ گیشی ءِ جار جتگ۔ پیٹرولیم ڈویژن جارانک ءِ ردا پیٹرول نہاد 26 کلدار 77 پیسہ یک لیٹر ءَ گیشی، ڈیزل نہاد ہم 26 کلدار 77 پیسہ ءَ گیشی بیتگ۔ یونیورسٹی آف تربت کوالٹی سرکل ءِ ششمی دیوان تربت یونیورسٹی ءِ پرو وائس چانسلر ڈاکٹر کمال احمد ءِ چیردستی ءَ برجم دارگ بیتگ۔ اتحاد ڈینز، ڈائریکٹرز ءُ جتائیں تعلیم ءُ انتظامی شعبہ جات ءِ سروک ساڑی بیتگاں۔ دیوان ءِ نیام ءَ یونیورسٹی ءِ برجاہیں کوالٹی ایشورنس سرگرمیانی جائزہ زیرگ بیتگ۔ جیکب آباد دمگ گڑھی کیرو تھانہ ءِ حد ءُ بند شہداد کوٹ ریلوے ٹریک ءِ نزیک ءَ تیرگواری ءِ ویل ءَ ورنئی بیران بیتگ۔ پولیس ءِ ردا بیران بوتگیں ورنا ءِ پجار سومر جمالی ءِ نام ءَ چہ بیتگ۔ آئی ءِ لاش ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ اقوام متحدہ ءِ پاکستان ءِ مستقل مندوب عاصم افتخار احمد ءَ گوشتگ، انسداد دہشت گردی پاکستان ءِ اولی ترجیحات ءَ ہواریں، ناشرکارانی بدل بیوکیں نوعیت ءِ خطرات ءِ سرا سنجیدہ مکالمہ المی۔ کراچی واٹر کارپوریشن ءَ گوشتگ، مروچی روچ ءَ چہ دھابیجی پمپنگ اسٹیشن سر نوکیں لائن ءَ واٹر نیٹ ورک ءَ چہ منسلک کنگ ءِ عمل بندات کنگ بیت۔ 27 اپریل ءَ ہپت پمپس ءَ چہ آپ بحال کنگ بیت، جبکہ دو پمپ گیش 5 روچ ءِ واستہ بند باں۔ جنوبی لبنان ءَ اسرائیلی ارشانی سبب ءَ گیش شش مردم شہید، دو ٹپی۔ عالمی ادارہ جان سلامتی ءِ ردا جنگانی سبب ءَ ایران ءُ لبنان ءَ 3 کروڑ 20 لکھ مردم بے لوگ بوتگاں، گیشتری اسپتال تباہ یا بنداں، نادراہانی کچ گیش بیان ایں، چوشکہ دوا درمان کم اَں۔